جيڪو مٺڙو مولائي آهي هونء ته اسان پاڻ ۾ ڀاء ڀيڻ آهيون ۽ هو منهنجو ڀاء آهي هڪڙي. السلام عليڪم ناظرين ناظرين اوهين ڏسي رهيا آهيو سنڌي ناز ٽي وي چينل مهرباني ڪري جنهن دوست وٽ منهنجي چينل سبسڪرائب ناهي ٿيل ته چينل کي ضرور سبسڪرائب ڪري جي ناظرين هينئر جيڪو فائزان علي جو بيان توهان ٻڌو آهي ته فائزان علي وڊيو ۾ چئي پئي ته مٺڙو مولائي منهنجو ڀاء آهي ۽ آئون ان جي ڀيڻ آهيان. ناظرين هينئر جيڪو انٽرنيٽ تي تمام گهڻو ڳالهيون وائرل پيون ٿين ته مٺڙو مولائي ۽ سنگر فائزان علي جو شادي ٿيڻ وارو آهي ته ناظرين اهي سڀ ڳالهيون فيڪ آهن ۽ مٺڙو مولائي ۽ سنگر فائزان علي پاڻ ۾ ڀاء ڀيڻ آهن ته ناظرين هي هئي اڄ جي شارٽ وڊيو ۽ اهڙن ٻين وڊيو لاء اسان جي چينل کي ضرور سبسڪرائب ڪيو.